اڄ اسين ان زنده دل انسان وٽ موجود آهيون، جنهن جي سڄي زندگي سنڌي قوم، سنڌي قوم جي آجپي لاء هن ڌرتيء جي خوشحاليء لاء جاکوڙيندي جاکوڙيندي گذري آهي. سکر سيئي ڏينهن جي گهاريا مون بند، وسايم وڏ ڦڙا مٿي ماڙين مينهن، نيئر منهنجو نينهن اجاري اڇو ڪيو. ٻاروتڻ هو مال چاريندي گذريو. اک پٽي سين جواني ۾ ته پوء معنيٰ جيل جي سر شيخن جي پويان هئاسين. ڪو اهڙو لمحو به هيو جنهن ۾ اوهان دلبرداشته ٿي ويا هجو، تمام اذيت وارو لمحو. توهان ائين کڻي سمجهو ته آئون اذيت پسند رهيو آهيان. جنهن اوهان سان عشق ڪيو انهي اوهان کي حاصل ڪيو. نه، محبت ڪرڻ ته ڄڻ رڳن ۾ رباب وڄائڻ جي برابر آهي.